سکھ ویݨ سݨ ڳئی۔ زخمیں زخماں دے نشان۔ تیراں اچ تیراں دے نشان۔ بزرگ ذاکر پڑھدے آئن، بھڄدے گھوڑے توں لہہ ڳئی حسین۔ علی اکبر دا بابا لتھا ٻیٹھا ہئی۔ تے کنڈ آلے پاسوں ہک مہمان آئے، جو رو سڳدا جے سلام ولائے۔ میݙے امام سلام دا جواب ہی ݙتا ہے، نال ہک سنیہا ݙتا ہے، میݙی طرفوں آکھیں ظافر کوں۔ تے شالا ہووی خوشی نصیبے، ہو تیݙے پتر کوں سہرے پاواں ہا، میݙے ہن حالات۔ عجیب۔ سلامت رہویں۔ بڑے اہم لفظ نے۔ سید آہدے میکوں وچ کربل دے کر ڳئی ہے، تے عباس دی موت غریب ہے۔ ہو میں اصغر ویل ڳݨا ٻیٹھاں، اڳوں وقت نماز۔ نماز قریب۔ کچھی دے رنگ اچ مرثیہ پڑھ ݙیواں۔ خیر بھائی، چونکہ پراݨے عزادار ہو، تساں سمجھ ڳئے ہو میں کیا پڑھݨا ہے۔ حسین بادشاہ دا پیغام ہے۔ ایویں جلدی دے نال عامر نینوا دی نگری چھوڑی۔ اگر سمجھ آ ونڄی، ݙینہہ پیا ڈھلدا ہئی۔ جݙاں بیر علم دے کنارے تے پہنچے، بابا قوم جنات خوشی اچ مصروف ہئی۔ یا بیر علم دے کنارے تے ٻݙی ہوئی کوک آئی ہے، ہائے غریبی۔ سمجھ کرو میں، ہائے غریبی۔ عامر ݙٹھا کیا ہے، ظافر دے ہک ہتھ اچ ڳانا، ݙوجھے ہتھ دے وچ سہرا۔ ارادہ کیتس میں پتر کوں ڳانا ٻدھاواں، سہرا پواواں۔ یا ݙوجھی ٻݙی ہوئی ہکل آئی، ظافر او، پتر کوں سہرے نہ پا، اساں لٹے ڳئے ہیں۔ ظافر پتر کوں سہرے نہ پاویں، ساکوں لٹ پئے ڳئی۔ ایویں جلدی دے نال سامݨے آیا کہ حالت ݙٹھی اس، آہدے عامر ویر، ہک تاں میݙے پتر دی شادی تے آیا دیر نال، ݙوجھا جیویں توں میݙے پتر دی شادی تے آئیں، ایویں تاں لوک جنازہ تے آندن۔ ایویں لوک شادیاں تے نہیں آندے۔ آہدے ظافر دعا منگ۔ ہک تاں میں دعا منگداں کہ شالا تیݙا ایہو پتر اڄ مر ڳیا ہووے۔ نہ ایندی شادی دی کانڈھ ہووے ہا، نہ میں ٹبہ کربلا توں گزراں ہا تے نہ میں او جنج لٹیندی ݙیکھاں ہا۔ ظافر آہدے میکوں حال ݙے۔ عامر آہدے ایویں نہیں، ساری قوم جنات اکٹھی کر، میں تیکوں حال ݙیواں۔ بابا قوم جنات اکٹھی ہو ڳئی ہے، آہدے ہݨ ݙسا۔ اوں ویلے منہ تے ماتم کر کے آہدے میں سہراں والاں دے سہرے لٹیندے ݙیکھ آیاں۔ سمجھ کے روویں، سمجھ کے روویں، آہدے میں سہراں والاں دے سہرے لٹیندے ݙیکھ آیاں۔ میں سہراں والاں دے سہرے لٹیندے ݙیکھ آیاں۔ تیراں دے نال میں بھنرے چٹیندے ݙیکھ آیاں۔ آہدے کہیں دی کہاݨی چھیڑی آئی۔ ہتھ جوڑ کے آہدے مولا حسین، کتھے اکبر دا بابا؟ آہدے کربلا زین توں لہہ ڳئی آئی۔ کربلا حسین لہہ ڳئے تے توں حسین کوں مل کے پیا آندیں۔ آہدے حسین کوں تاں میݙے پتر دی شادی دی کانڈھ ہئی۔ میکوں ایں ڳل دا جواب ݙے، کیا حسین کوں میݙے پتر دی بارات بھل ڳئی؟ کیا حسین کوں میݙے پتر دے سہرے بھل ڳئے؟ اوں ویلے منہ تے ماتم کر کے آہدے میکوں ݙسا، اوکوں خوشیاں دے کیا خیال ہوون۔ حسین، اوکوں خوشیاں دے کیا خیال ہوون۔ فوجاں دی بھیڑ دے وچ بھیݨیں جیندے نال ہوون۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔